حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شان تے عظمت۔ حضرت علی سئیں فرمیندن، ڳالھ سݨیسو، حضور دی ذات بابرکات ہک مقام دے اتے بمع صحابہ کٹھے وین، نال ہک پہاڑ کھڑے تھیا، صحابہ پہاڑ دے پچھاویں تے سائے تے ٻیٹھن تھئے تے روٹی ڳنڈھ ٻدھی ودے ہن، کھاوݨ دی ٻی کئی شے کائنا ہئی۔ سبحان اللہ۔ ٻی کوئی وصل ہووے ہا، کوئی لسی ہووے ہا، کوئی بھاڄی ہووے ہا، صحابہ کرام رکھی روٹی کھاوݨ پئے ڳئے۔ سبحان اللہ۔ رکھی روٹی، کوئی شے کھاوݨ دی نال نہیں۔ اتنے دے اندر ہک مکھی نبی سئیں دے سر دے اتوں آ بھوݨ لڳی۔ خان صاحبانو، سبحان اللہ۔ مکھی، ماکھی دی مکھی سر دے اتوں بھوݨ آ پئی ہے۔ صحابہ پچھے، حضور، اے مکھی پئی بھمدی ہے، کیا آکھدی کھڑی ہے؟ حضور فرمائے، اے مکھی آئی کھڑی ہے، اے آہدی کھڑی ہے، حضور، تہاݙے صحابہ رکھی روٹی کھاندے پئن، ہک ݙو قدمے تے، چار قدمے تے میں آر بݨائی پئی ہاں پتھر دے اتے۔ ماشاءاللہ۔ کہیں اپݨے غلام کوں بھیڄو، میݙا گھیو چا آوے۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ جزاک میݙا گھیو چا آوے۔ بے شک۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم حضرت علی سئیں کوں فرمائے نے، علی، تساں ایں ماکھی نال ونڄو۔ ہݨ او ماکھی دی مکھی اڳوں ویندی پئی ہے۔ حضرت علی سئیں اوندے پچھوں پچھوں ڳئن، ایویں ݙو چار قدمیں دے اتے، پتھر دے اتے ماکھی اپݨی آر بݨائی ٻیٹھی ہے۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ اوں اپݨے ممبر کوں آکھے، ماکھیاں دا ہی ممبر ہے ہک۔ بے شک۔ اپݨے ممبر کوں جو ڳالھ تھئی ہے، او ساریاں مکھیاں ہٹ ڳئیاں۔ سبحان اللہ۔ آر خالی۔ بے شک۔ ماکھی دی آر خالی۔ حضرت علی سئیں مٹی دا یا کاٹھی دا پیالہ چئی ڳئن، ایویں جو مارین ہے آر دے اتے ہتھ، پیالہ بھریج ڳئے۔ سبحان اللہ۔ آپ او ماکھی چا تے ول آئن۔ ہݨ صحابہ عظام ماشاءاللہ مزے نال روٹی کھاندے پئن۔ وت اتنے دے اندر مکھی ولا ول آئی ہے۔ ولا ول آئی ہے۔ غلامی رسول، غلامی رسول۔ ماکھی وت آ بھوݨ لڳی ہے۔ حضور، صحابہ پچھے، کیا آہدی کھڑی ہے، کیوں آئی ہے؟ حضور فرمائے، ایں ماکھی کنے میں کیتا ہا سوال، تیݙی جیڑھی خوراک ہے، او تے کوڑی ہوندی ہے، ٻیریں دے ٻور چسیندی، امبیں دے ٻور چسیندی، جیڑھا جیڑھا وݨ ٻور کیتے پیا ہوئے، او تے کئی کھٹا ہے، کوئی مٹھا ہے، کوئی کینجھا ہے، تے ماکھی تیݙا گھیو تے سارا مٹھا ہوندے۔ ماشاءاللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ او کوڑ موڑ کیݙے ویندیں، کیا کریندی، کھنڈ تے نے مہانگی ہے ݙیکھو ہݨ۔ جی۔ ہݨ تے 150 تے ڳئی کھڑی رہ ڳئی ہے۔ کھنڈ ای مہانگی ہے، کیویں تیݙی اے ماکھی، تیݙی لب کیویں مٹھی تھیندی ہے؟ اے ہݨ میکوں ولا جواب ݙیوݨ آئی ودی ہے۔ سبحان۔ ایدا توں وی آپ کوں ݙیکھ، ماکھی دی مکھی کوں وی ݙیکھ۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ اے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم تیݙے میݙے واسطے کتنا ہدایتاں فرمائے نے۔ بے شک۔ کتنا ہدایتاں فرمائے نے۔ بے شک۔ کتنا ڳالھیں فرمائے نے۔ سبحان اللہ۔ یار، اساں تے ہر شے کوں کنڈ پچھوں سٹیندے ویندوں۔ پہلے کنوں ماکھی دی مکھی حضور کوں جواب جو ݙیوݨا ہا، ولا ول آئی اے۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، میں ماکھی کنے سوال کیتا ہمی، تیݙے اے کوڑ کیویں مٹھے تھیندن؟ ہݨ اوہو میکوں جواب ݙیوݨ آئی ودی اے۔ پہلی تے غلامی واسطے آئی ہئی، او غلامی تے اپݨی پیش کیتی کھڑی اے، ہݨ میݙے سوال دا جواب ݙیوݨ آئی اے۔ عرض کریندی اے، حضور، اساݙا ہک امیر اے۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ ساݙے ماکھیں دا جھنڈ، ساݙا ہک امیر اے۔ جݙݨ اساں ایݙو اوݙو ٻور تے اے چوس کراہیں اندیوں، ساکوں ساݙا امیر آہدے، ہݨ تساں نبی دی ذات تے درود پڑھو۔ سبحان اللہ۔ تساں نبی دی ذات تے درود پڑھو۔ اساں نبی دی ذات تے، تیں لڄپال دی ذات دے اتے درود پڑھدے ہیں۔ حضور تیݙے درود دی برکت نال اللہ کریم ساݙے او کوڑے کھٹے چوسے ہوئے ٻوریں کوں اللہ او رنگ لیندے کہ ماکھی اینجھی مٹھی نہ کھنڈ دی جا ہے تے نہ مصری دی جا ہے۔ اے ساری تہاݙے ناں دی تے تہاݙے درود دی برکت ہے۔ سبحان اللہ۔ دوستو، جے درود پاک دی برکت اچ اللہ کریم اے کرم فرمیندے، کھٹے تے کوڑے ٻوریں کوں اللہ مٹھا چا بݨیندے۔ بے شک۔ اتے کیا بات ہے جے نبی سئیں دا غلام تھی کرائیں آپ دی ذات دے اتے درود دا وظیفہ فرماوے۔ اے ڳالھ ہی کائنی کہ اللہ کریم ایندیاں مشکلاں آسان نہ فرماوے۔ سبحان اللہ، ماشاء اللہ، ماشاء اللہ۔ آب کوثر ہک کتاب دا ناں ہے۔ سبحان اللہ۔ اے میں حالی اپݨے ٹائم which ٻیٹھاں، جیویں میکوں اجازت ݙتی، میں محسوس نہ کرائے، انشاءاللہ میں اپݨے ٹائم دے وچ بات ختم کریساں۔ آب کوثر، اوندے اندر علامہ نے ہک واقعہ نقل کیتے، جناب دی خدمت وچ میں عرض پیا کرینداں۔ سبحان اللہ۔ فرمیندے ہک غریب آدمی ادھار چیندیں چیندیں کنگال تھی ڳیا، قرضہ بے حد تھی ڳیا، تے قرضے آلیں وچوں اکثر تے کجھ ایویں ہن جو لحاظ کریندے ریہے، لیکن ہک ݙاڈھا بندہ، او روزانہ آوے، روزانہ آوے قرضہ، لیکن ایں غریب